درستاں پیسر ما شمئے تربت پریس کلب ءِ درستیں ذمہ دار و سنگتانی منت وار ایں۔ اور وشی ءِ گپ اش انت کہ اے وقت ءَ بلوچستان ءَ کہ یک نیمگے جبرے، یک پابندی، یک کریک ڈاؤن میڈیا ءِ سرا، اسپیشلی ہما بلوچ ءِ موقف کہ ہستیں، بلوچ ءِ حقیقی طلبہ تنظیم بہ باں، سیاسی پارٹی بہ باں، کہ سیاسی تحریک بہ بی، آئی ءِ کوریج ءَ نہ تہنا ملکی سطح ءَ بلکہ لوکل سطح ءَ ہم مارا معلوم ایں کہ جرنلسٹاناں یا کہ صحافیاناں وڑ وڑیں پابندی، وڑ وڑیں تھریٹ، وڑ وڑیں مصیبت و جنجالانی دیمپانی کنگیں۔ بلے باز وشیں گپے کہ تربت ءَ کہ موجودہ موومنٹ ہستیں، ما اے گپ ءَ صدقیں کہ تربت پریس کلب ءِ سنگتانی یا کہ تربت ءِ ہما کہ مقامی جرنلسٹ ہستانی یک باز ایکٹیویں رولے بیتا و سک باز حوصلہ افزا رولے بیتا۔ مئے امیت ہم ہمیش ایں کہ ہر وہدا میڈیا کہ ہستیں، ہما کہ حقیقی جاور ہستاں، آہاں دیما آرگے جہدا کاں۔ منی تنظیمی یک دورہ پورے مکران ءِ، تو منا تنظیمی سنگت مئے ہم ہمراہ، عاطف بلوچ مئے سینٹرل کمیٹی ءِ ممبر ایں، ہمے حسابا ایوب بلوچ ہم مئے سینٹرل کمیٹی ءِ سنگت ایں، منا گون ایں، شے فراز ایں، مئے تربت زون ءِ جنرل سیکرٹری ایں، حاجی گل ایں، مئے کوئٹہ زون ءِ ڈپٹی آرگنائزر ایں سنگت ایں۔ تو مئے مکران ءِ یک منی تنظیمی دورہ ایں، مئے کونسیشن ءَ پد فیصلہ بیتگا کہ بلوچ اسٹوڈنٹ آرگنائزیشن ءِ مختلفیں سنگتاں جدا جدائیں دمگانی ذمہ داری دئیگ بیتا۔ اشی ءِ مقصد اش ایں کہ ہما تعلیمی ادارہانی توکا یا کہ نوجوانانی توکا اے وقتا یک خوفے، یک جمودے سیاسی ہستیں، ما آئی ءَ ہتم کنگ ءِ ہاترا، آئی ءَ را ہلاس کنگ ءِ ہاترا وتی یک ایکٹیویں کردے ادا بکناں۔ تو ما اشی ءَ چہ پیسر کراچی ءِ ہم دورہ ءَ بیتگ اتاں، پدا اتل ءِ، اشی ءَ چہ ابید پدا کہ استیں مختلفیں علاقہانی و نی تربت ءِ دورہ ایں۔ تو اے دورہ ءَ ما تمپ ءِ ہم دورہ کتا، اودا سیاسی سنگتاں گوں ڈسکشن و دیوان بیتا۔ تربت ءِ ہم مئے دو سئے روچے تنظیمی دورہ بیتا۔ اشی ءَ ابید ما تربت یونیورسٹی ءِ وائس چانسلر ءَ گوں ہم گوستگیں روچا ملاقات کتا اور ہما یونیورسٹی ءَ کہ اڑ و جنجال اسٹوڈنٹ دیمپانی کنگ ءَ آہانی حوالہ ءَ، اشی ءَ ابید کہ گوستگیں، شما دیستگ ءَ کہ وقتاً فوقتاً تربت یونیورسٹی ءَ کہ یک پابندی ءِ حسابیں یک چیزے بیتگ کہ اود اسٹوڈنٹ سرکل ءِ سر پابندی، اود کتابانی برگ ءِ سر پابندی، اود ایون کہ گوستگیں ماہاں واجہ منظور بلوچ صاحب ات کہ تربت یونیورسٹی ءِ وت سینیٹ کمیٹی ءِ ممبر ایں، آئی ءِ لیکچر ءَ دارگ ءِ پابندی و بی ایس او ءِ سنگتانی گوما مختلفیں وقتاں کہ ہما رویہ اود سیکورٹی ءِ یا کہ اود ایڈمنسٹریشن ءِ بیتا۔ تو ما درستیں ہما کہ مئے اڑ و جنجال ہستاں، ما وائس چانسلر صاحب ءِ دیما ایر کتگ اتاں و ما آئی ءَ ریکویسٹ و دزبندی ای کتگ ات چوش کہ یک تعلیمی ادارگے تو آئی ءَ بہتری ءِ نیمگ ءَ برگ بہ بی، شتری ءِ نیمگ ءَ برگ بہ بی و اسٹوڈنٹانی علمی ہما کہ سرگرمی یا کہ تعلیمی سرگرمی ہستاں، آناں باید دارگ مہ بی۔ تو ایشی ءَ چہ ابید مئے مختلفیں تعلیمی ادارہانی توکا وزٹ بیتگاں، دورہ بیتگاں۔ تو گوشگ ءِ مقصد اش انت کہ ما کہ سیشن کتگا تو مئے یک فیصلہ اش انت کہ اے وقت ءَ شمارا ہم معلوم انت کہ بلوچستان ءَ اسٹوڈنٹ پولیٹکس ءِ سرا یک غیر اعلانیہ پابندی جنگ بیتا، نہ تہنا اسٹوڈنٹ پولیٹکس ءِ سرا، بلکہ بلوچستان ءِ کہ ہما ریئل ایشو ہستیں، جیڑہ و جنجال ہستاں، ما شما سرپد ایں۔ تعلیمی جنجال یک نیمگے، وانگ و زانگی ادارہانی جنجال یک نیمگے کہ ما گندگا ایں تعلیمی ادارہ تباہی ءِ نیمگا روگایاں۔ اگاں کیچ ءِ توکا ما بچاریں تو مارا صدانی حسابا انچیں اسکول دست کپی کہ یا فل بند آں یا سنگل ٹیچر ءَ گوں آنی چلائینگ بیگا ایں۔ اگاں سنگل ٹیچر نہ تو باز انچیں اسکولاں کہ آنی نام ہستیں بلے آودے اسکولانی بلڈنگ نیستیں۔ تو اے حوالہ ءَ ما تنظیمی سطح ءَ وقتاً فوقتاً جہدے کتا کہ اے ایشواناں دیما بیاریں۔ بلے ایشی ءَ ابید اے وقت ءَ کہ مستریں من گوشاں کہ قدغن ایں، آ طلبہ تنظیمانی سرا ہم ہستیں، آ کہ ہستیں سیاسی پارٹی و یا کہ ہما کہ تحریک بلوچ ءِ وھد ءَ چست بیتگ آنی سرا ہستیں کہ بلوچ ءِ ریئل ایشو ہستیں۔ ما شما سرپدیں کہ اے وقت ءَ یک انتہائی گمبھیریں صورتحالے بلوچستان ءَ، یک نیمگے انسانی حقوق ءِ پامالی ءِ سرا تربت ءَ چہ شہید بالاچ ءِ کوش ءَ رند چست بیتگیں ہما موومنٹ ایں کہ آئی وھد ءَ اسلام آباد ءَ جاری ایں۔ تو دومی نیمگ ءَ افسوسناک ہبر اش ایں کہ اے پالیسیزانی تسلسل کنٹینیو کنگ بیگا ایں۔ کہ استیں مرچی ہم شمارا معلوم ایں کہ اتل ءَ یک بلوچ ڈرائیورے کہ استیں فورسز ءِ فائر دستا کہ استیں کشگ بیتا، اودا دھرنا ہم، روڈ بلاکنگ ہم جاری ایں۔ ایشی ءَ علاوہ وقتے کہ اے ریلی و روانک ہردیں کہ تربت ءَ در کپت تو ہما پالیسی کہ استاں آ برجماں، جدا جدائیں علاقیاں چہ مئے انفارمیشن ءِ مطابق ءَ بلوچستان ءِ بازیں نوجوانیں ورنائے یا کہ نودربرے انگا بیگواہ کنگ بیتا و انسانی حقانی کہ پامالی ہستیں آ جاری ایں۔ انگت دیما بلوچستان ءِ جدا جدائیں دمگاں کہ منگوچر ءَ ہما مسنگ پرسنز ءِ فیملیز کہ اودا نشتگاں، آہانی لوگ ءِ سرا کہ استیں بیڑ برگ بیتا فورسز ءِ۔ ایشی ءَ ابید کہ مستریں کریک ڈاؤن ءَ، ما آئی ءَ سختی ءَ گوں ایر جناں، پیسرا ہم مئے موقف بیتا کہ زیکیں روچ ءَ گوادر ءَ کہ ہما روانک در کپتا، بلوچ ہمے کہ لانگ مارچ استیں گوں یکجہتی ءَ، آہانی سرا ایف I R king بیتا۔ ایشی ءَ ابید تربت ءِ سنگتانی سرا ایف I R king بیتا۔ ہمے حساب ءَ کوہلو ءَ کہ مئے سنگتاں ہمے کہ موومنٹ ءِ بہر بیتگ، آہانی سرا خضدار ءَ، نال ءَ، گریشہ ءَ، کراچی ءَ، دگہ بلوچستان ءِ ہر کنڈ ءَ کہ وہدے اے تحریک جنزگا ایں، تو ما سرپد بیں کہ اے وڑیں کہ ٹیکٹس یک نیمگی مخلوق وتی حقانی ہاترا پیسفل یک بلوچ ءِ راہ ءَ درچتہ پرامنیں طریقہ ءَ ترا گوشگا ایں کہ قانون و کانسٹیٹیوشن و ملکی آئین ءِ مطابق ءَ بلوچ وتی رائٹسانی ڈیمانڈ ءَ کنگا ایں۔ تو دومی نیمگا ہمے مردم کہ پیسفل مردم آں، آ اسٹریٹانی توکا، دمکانی توکا در کائیں، وتی آواز ءَ چست کناں، آہانی سرا کریک ڈاؤن کنگ، آہاں ایف I R king, آہاں کہ استیں غیر قانونی ثابت کنگ ءِ یا کہ آہانی دیما اڑاند پیدا کنگ ءِ کوشش من سرپد باں کہ یک بلاہیں مایوسی یے۔ پرچا کہ ہما مردم کہ کانسٹیٹیوشنل فریم ورک ءَ وتی رائٹسانی حقانی ڈیمانڈ آیاں، آہانی سرا اے وڑیں دباؤ آرگ یا کہ ہمے پیسفل کہ موومنٹ ایں، آئی ءِ دبائینگ ءِ کوشش کنگ یک خوفناکیں عملے۔ ایشی ءَ چہ نہ تہنا ہما مردم کہ آئی ءِ آئین ءِ سرا، قانون ءِ سرا، عدالتی ءِ سرا یک بھروسہ ئے ہستیں، آ چست بی، بلکہ مردمانی توکا کہ ہما یک نفرتے ہستیں، آ روچ پہ روچ گیش بیگا ایں۔ تو بلوچ اسٹوڈنٹ آرگنائزیشن سرپد بی، ما اے ڈیمانڈ ءَ کناں بلوچستان ءِ کہ موجودہ تحریک ہستیں اسلام آباد ءَ تنظیم، شما تربت ءِ سنگتاں معلوم ایں کہ تربت ءَ اے موومنٹ چست بیتا۔ تربت ءَ چہ مئے سنگت کہ ہستیں اے تحریک ءِ ہمراہ آں، اے جنز ءِ سپورٹ آں، اور بلوچستان ءَ اور مرچی کہ تحریک ایں آئی ءَ مئے بھرپور کہ ہستیں ما پیسرا ہم اعلان کتا کہ مئے حمایت گون ایں و ما یک رندے پدا اے ڈیمانڈ ءَ کناں کہ بلوچانی یک اوستے یا امیتے زرتا اسلام آباد ءَ طاقت ءِ دروازہ ءِ دپا نشتگاں، تو آناں گوش دارگ بہ بی یا کہ ہمے کہ ڈیمانڈ کہ آنی ہستاں، آ چوشیں ڈیمانڈے نیستیں کہ استیں یک خرابیں ڈیمانڈے بہ بی۔ درو جینوئن ڈیمانڈاں، آئینی ڈیمانڈاں، آہاں منگ بہ بی۔ و دومی ما کہ استیں ڈیمانڈ اے کناں کہ بلوچستان ءَ کہ ہمے کریک ڈاؤن شروع کتا، اسپیشلی ہمے مردم کہ دھرنا ءَ نشتگاں، شما زی دیستگا ڈاکٹر ماہ رنگ ءِ یک پیغامے کہ آہانا انتہائی تھریٹ کنگ بیگا ایں، آہانی فیملیاں تھریٹ کنگ بیگا ایں، آہانا کہ استیں مختلفیں حیلہ بہانہ چہ راہ ہٹائینگ ءِ کوشش کنگ بیگا ایں۔ تو تربت ءَ شما دیستگا کہ باقاعدہ ادا کہ استیں مسلح جتھیانی صورت ءَ ریلی ءِ اسلام آباد ءِ موومنٹ ءِ خلاف ءَ ریلی کشگ بیتگا۔ اور اسلام آباد ءِ جند ءَ کہ مستریں تھریٹ ایں، آ اودا ہما ریلی ءِ کشا دگہ یک تحریکی نام نہاد شروع کنگ بیتا۔ من سرپد باں کہ یہ مستریں گپ کہ یہ تحریک ءَ کاؤنٹر کنگے۔ تو ما گوشیں ہما کہ پالیسی کہ پیسرا ریاستی پالیسیز ہستاں، آ پالیسیاناں کہ بلوچستان ءِ سرا امپلیمنٹ کنگ بیتا، آ پالیسیانی بگیریانی خلاف ءَ بلوچ عوام مروچی در کپتا، نہ آئی ءَ نہ تانا بلوچ ءِ سپورٹ، بلکہ بلوچ ءِ کہ موجودہ تحریک ہستیں، آئی ءَ پوریں دنیا ءِ انسانی حقوق ءِ کہ ہستیں ادارہ بہ باں یا کہ دنیا ءِ انسانی حقوق ءِ منوکیں ملک بہ باں، آ کہ ہستیں سپورٹ کنگا ایں و آ اے کہ ہستیں ڈیمانڈ ءَ کنگا ایں کہ بلوچانی نسل کشی یا کہ ہستیں بند کنگ بیت۔ تو گڈسرا ما ہمے گوشیں کہ بلوچ ءِ ہمے کہ تحریک ہستیں، ایشی ءِ دیما رکاوٹ آرگ ءِ بجائے اے تحریک ءَ کہ پیسفل یک تحریکے، ہمے گونڈو کہ اودا نشتگاں، مئے مات و گہار کہ نشتگاں، کسان کسانیں زاگ و زالبول کہ نشتگاں، آہاناں گوش دارگ بہ بی و آنی کہ پیسفل ڈیمانڈ آہاناں حل کنگ بہ بی۔ مہربانی۔ مئے کارے مخلوق ءِ موبلائزیشن کنگ یا کہ اے چیزانی سرا توار چست کنگ۔ مئے کرا اے وڑیں اتھارٹی نیستیں کہ ما کسی ءَ براہ راست جست پرس بکناں۔ بل تو ڈسٹرکٹ کیچ ءِ مثال دا، من ترا گوشاں اے وقت ءَ نہ تہنا اسکول لیول، بلکہ تئی یونیورسٹی کہ مدر آرگنائزیشن، سوری، مدر تعلیمی ادارہ آں، آہانی ہم حال ہمیش ایں۔ دومی ٹیچرانی غیر حاضری ءِ گپ ءَ، اوورآل بلوچستان ءَ اگاں تو بچارے تو بازیں کچی ءَ ہما گوسٹ ما گوشیں ٹیچر ہستاں، یا کہ ڈیوٹی کنگا نہ، روگا نہ، تو اے ہما کہ ادارہ ہستیں تعلیم ءِ، محکمہ ایجوکیشن ہستیں، آئی ءِ ذمہ داری ایں کہ اے چیز ءَ را گرودار بکن، کنٹرول بکن۔ بلے من سرپد باں کہ اے وڑیں چیزانی سرا ہچ وڑیں چیک اینڈ بیلنس نیستیں۔ و باقاعدہ ہما کہ تعلیم ءِ نام ءِ سرا کہ ہما کہ بجٹ کایاں، آ ہما تعلیمی ادارہانی کہ سربراہان استاں، آناں خرد برد کنگا ایں۔ تو کیچ ءِ توکا ہم سر مرچی ما بچاریں تو اسکولانی اگاں تو حالا کیچ ءِ اسپیشلی بی ایریازاں بروئے بچاریں، بلیدہ بہ بی، ہوشاپ بہ بی، دشت بہ بی، مند یا تمپ یا ایدگہ بی ایریاز استاں، تو اودا بازیں انچیں اسکول استاں کہ آ اسکولاں تالا لگتا۔ اور باز انچیں اسکول استاں کہ آنی بلڈنگ یا کہ تو گوشے کہ آنی بلڈنگ ءِ جند اودا نیستیں، گونڈو تعلیم کہ استیں دیگ بیگا نہیں۔ بیسک تعلیم کہ استیں ریاست ءِ توکا ہر مردم ءِ بنیادی حق ایں، ہر شہری ءِ بنیادی حق ایں، ای باید پرووائیڈ کنگ بہ بی۔ تو بحیثیت تنظیم ما پیسرا ہمے چیزانا ایر جتا، انگا ہم ایر جنیں، مئے کہ ہما بحیثیت پولیٹیکل آرگنائزیشن ہما کہ دائرہ کار ایں، آئی ءِ تھرو ما کہ استیں وتی جدوجہد ءَ کنٹینیو کنیں۔ اور ما اے گوشیں کہ باید ہما استاد کہ وتی اسکولاں چہ غیر حاضراں، حاضر بہ باں، یا کہ ہما اسکول کہ جتا جتائیں جیڑہانی دیمپانی آناں کہ استیں فنکشنل کنگ بہ بی۔ سر، بحیثیت کہ استیں تنظیم ءِ چیئرمین من چوش کہ دورہ اتکگاں، تو منا سنگتاں حال داتگ ات، ما نہ تہنا اشی ءَ بلکیں من سرپد باں کہ اے تحریک ہما مات گوارانی تحریک ایں کہ اشی ءَ ہر بلوچ اگاں باشعوریں بلوچے استیں، آ ایشی ءِ حمایت بکاں و اے مات و گوارانی ہمراہ بہ بی، ایشی ءِ توکا ہچ شکے نیستیں۔ دومی کہ تو مرچیگیں واقعہ ءِ نام ءَ گرگ ءَ، بحیثیت چیئرمین یا کہ مئے سینٹرل کمیٹی ءِ سنگت کوئٹہ ءَ چہ اتکگاں، منا ایشو ءِ ہچ وڑیں علم نیستیں۔ و من کہ شتگاں تو من یکجہتی کتگا و ہمے کہ است ریلی ءِ ہمراہداری کتگا۔ باقی جیڑھانی کہ تو گپا، ایشانی منی جند ءَ تنیگتا ہچ وڑیں معلومداری نیستیں۔